اچون. مڇر اسين ٻاهرئين ملڪ کان پيا اولهه طرفان اچون. اڻ واقف ٻي رات انڌاري اسان کان وڃائجي ويون واٽون. پوء پوڙهيون اسان جون پنڌ ۾ اچي ٿاٻا کائيندي ٿڪيون. پوء ويهڻ لاء وڻڪار ۾ ڪٿي جهنگل پيا جانچيون. اچي جا ماڪ پئي ملڪ ۾ پيا گوڏن تائين گچيون. تنهن ۾ واء اسان کي وڪوڙي وڌو اسان جون منجهي ويون متون. تنهن ۾ سيت اسان کي چاچا هو سڪائي وڌو اسان جون ڏاڙهيون پئي ڏڪيون. تڏي رڙي اچي پياسون تنهنجي رلي ۾ چيوسين ڪا رات ڪٽيون. ڏاڏا اسان توکي ڏنگ ئي ڪونه هنيو آهي تون پيو ڪڍين اسان مٿي اکيون ڇو جو چڱائي ڪرڻ چڱائي ڪرڻ آهي ڪم چرين جو اسان کي هيون ڪي ڏهن ڳالهيون ڏسيون پر مائٽ ڏسي اسان مڙي وياسون ڇو جو اسان کي هن رات ڳالهيون رسيون جي ڏاڏا اسان توکي ڏنگ هڻون ها ته ڏينهن اتي ئي اوٻاسيون پوء حڪيم طبيب توکي پيا ڦيريو کارائيندا ڦڪيون پليستر هڻن يا پٺن تي ٻڌن يا پيٽ مٿي پٽيون، اهي مڇر ۽ مکيون سي اسين آهيون سڀ آمريڪا جا. فقير ٿو چئي ته سوئر آهيو سڀ آمريڪا جا پوء ڪيئن ڦاٿا آهن رلي ۾ رات. آهيو سڀ آمريڪا جا پوء ڪيئن ڦاٿا آهن رلي ۾ رات. ڪوڙا مڇر قهري اوهان جي زهريلي آهي ذات. پر اهي ها پر اهي ڦڏا اوهين ڦٽا ڪري هتي ڀاڙيا ڪريو سچي بات. سڀڪو اسان جي سنڌ کي پيو کايو هڻي کاٽ. نه ڪي آمريڪا نه ڪي انگريز نه ڪي آهن روس اسان جا راس پر پليت ڇو آيا آهيو پاڪستان ۾ مونکي پهرين ڏسيو پاس انڊيا کان آيا آهيو هاڻ پاس به هوندو هڪڙا ته مڇر اوهان موذي نٿا ڪريو ڪنهن جو قياس جنهن کي ٿا چڪ هڻو چيلهه ۾ ڇڪيو اهڙي ڇاٽ هو انهي مهل ٿو اوٻاسيون ڏي ۽ پٽيو وڏا وات پوء ڊاڪٽر چوندا ڊوڙيو ڪن طرحين طرحين تپاس پتو ئي نه پوي اسان کي بيماري جو هو منجهو ڪن ماٺ سڌا وڃن ٿا صاحب ڏانهن ڪن ميجر سين مجلاس تون صاحب ويٺو آهين سيول ۾، پڙهي آيو آهين لنڊن پاس، آنڊا وڍيو پيو آپريشنون ڪرين، ڪا ڏاتر ڏني اٿئي ڏات، پر اسان غريبن جي گذر لاء وڏا ڏسيو ڪا واٽ، ائين نه جيئن سوئيون هڻو سور جون، تيئن سرس وٺين سڪرات، اچي لڳي اٿن لوساٽ، تيئن ماڻهو سڀ مرندا وڃن. چيون ماڻهو سڀ مرندا وڃن، ٿئي انهي کي ڇا؟ هنن چيو کنگهه ۽ کيرٽيو ٻيو ٿين تپ ۽ تاهه. دم ۽ دورو ٿي اٿن پاسا سڄي پيا، سر سام سينڌوريو اهي بيماريون آهن. سر سام سينڌوريو جنهن جي ڪل نه پئي ٿي ڪا، حڪيم طبيب هيڪاندا آهيون گهڻا گڏ ٿيا، پوء دوربينون رکيو دل مٿي هني کي تپاسيون پيا، شيشا کوليو شربتن جا ڪي هني کي پياريون پيا، پر پيئڻ ساڻ پوڙها ڪي بيحد ڀري ويا. اچي لڳي اٿن اوچتي ڪائي بيماري بفا، هاڻ ڏي تون صاحب صلاح ته ڪهڙو موڙو اچي پيو آهي مريضن ۾. هاڻ فقير ٿو انهن کي چئي ته ڪهڙو موڙو اچي پيو آهي مريضن ۾ اوهين ته ڄاڻو ئي ڪونه ڄٽوڙ پنج درجا پڙهي ڪريو ٿا ڊاڪٽري لاء ڊوڙ هڪڙا ته سنڌي ماڻهو سست اوهين ڪوڙا ۽ ڪمزور پوء مڙئي پنهنجي ملڪ جا آهيو دشمن دغا خور اوهين ته رکي ڪهاڙيون ڪلهن تي وڃي چوريون ڪريو چور يا يا کٿا ٻڌي چيلهن تي وڃي ڊوڙي چاريو ڍور، يا پيتيون رکي پٺن تي وڃي گهورڙيا ڪريو گهور، يا ته مداري ٿي ميلن ۾ وڃي نچايو نور، يا ته ڀاڄيون رکي بازار ۾ وڃي توري ڪريو تور، يا گهٻيون کوٽي گس تي پيا ڪريو راند بلور. پر هي ههڙي تپاس ۽ تڪڙ ڇڏيو ٺاهي ڏسو نه ٺوڙ، ته مليريا جو مغز تي ڪو گهڻو اٿن گوڙ. چٽايو هنن پوڙهن کي چمچن سان ڪا خوراڪ ٺاهي اوهين کوڙ. ڪيڪ بسڪيٽ ڪٽي ۽ ڀڃي ڀڃي کارايون ڀور، ٿي آرس ڇڏي اٿي ويندا ۽ ٿي ويندا جوڙ. اها به محنت ٻڌو ملڪاڻي جي ڪو گهڻو ڏئي غور، جنهن رات ڦاسايان رلي ۾ 4000 چور. اڄ ويٺو پڇي پڇاڻان ٿو جهليو ڪڍين جهاپور، هاڻي مون سان سچي ڪريو سوئر ته ڇو آيا آهيو آمريڪا مان. هاڻي آخري مڇر جو جواب آهي. چئي ٿو آياسون اسين آمريڪا کان پر ڇو اچي راڄ ٿيا آهيو رنج وٺا وا مينهن ملڪ تي اچي خالق ڀريا کنڊ اتر کان آيو اوهيرا ڪري ڪا ڇوها ٻڌي ڇنڀ هڪڙا ته واهه لڳا واچوڙا اسين پياسون منجهي انهي منجهه تنهن ۾ اڏري اسان وڃي آسمان ورتو ڏٺوسين ڪو ڌرتي جو دنگ فقير اتي نڪي هو سلو سج جو نڪي تارا چنڊ پتو ئي اسان کي نه پوي رڳي ٿي وئي اونداهي انڌ انهي طوفان جي ڌماڪي ۾ اسان جا ته کسي ويا کنڀ ڪاهي لاٿي ڪري پياسون جهل هڪڙو جهنگ، انهي چوڙاڪي ۾ چوري ڪانه، ڪا ٽي ڏينهن اسان ٽنگ، چوٿين ڏينهن ڪجهه چاڪ ٿياسون ۽ ڪنهي کنيا ڪنڌ، پنجين ڏينهن بکي پيٽ لا ڪو رستو ورتوسون رند، اڳيان تون اڄو ويٺو هين، فقير ڦاهي وڏي ڪا ڦند، هين جهڙپ ڏئي تو جهلي ورتا، ڪئين بي گناهه بند، مهمان مارڻ جا ملڪاڻي توکي به راڻا هجن رنگ. تڏهن نه ڪجي ڪنهن کي ايڏو تڏي آهي تنگ، هاڻي ليٽر آئون ٿو موڪليان لغاري جنهن ۾ هوندئي انگريز جي انگ هاڻي پنهنجي فوج پيو گڏ ڪري مڇر. هاڻي ليٽر آئون ٿو موڪليان لغاري جنهن ۾ هوندئي انگريزي انگ، پڙهڻ ساڻ پڄي ويندئي جنهن جا وريا پيا هوندا ونگ، اهي دوست منهنجا ايندئي دور کان جيڪي اچي ڏينگا هڻندئي ڏنگ، هڪڙا ته هوندا جھرا مڇر جاپاني ۽ گرا هوندا گند، ٻيا روسي مڇر ايندا رڙهاٽيا جيڪي اچي ڏينگا هڻندئي ڏنگ، فقير يا اڄ اڌ پاء کاڌو اٿئي عمل جو، يا ته ڀلجي پيتي اٿئي ڀنگ، تڏهن بيٺو جوٽين جنگ ۽ ڪرين بيٺو مقابلو مون مڇر سان.